الحقيقه. الناس راه خدوا البارتمات، الناس خدوا البارتمات، الناس عطيتهم البارتمات، عطيتهم فين يسكنوا. حنا راه ساكنين في السطح، حنا ساكنين في السطح. ها الضاله، شوف الضاله فين ساكن. انا ما نكذبش عليك، شوف انا فين ساكن، انا ما نكذبش عليك. وانا بنادم خايد البارتما وباقي تيعير ويسب، كي عنده الطوموبيلات وباقي تيعير ويسب. علاش انا تغير تدخلني القالب وتقولي عير الشعب الجزائري؟ تدخلني انت تتستافد. شكرا اختي، خويا الله يحفظك. علاش تدخلني هذا القالب وتقولي عير الشعب الجزائري؟ انا الشعب الجزائري اش بينو وبينو؟ اش بينو وبينو؟ انا ندخل الشعب الجزائري، انا نقول الله الوطن الملك، نقول انا عاش بوتبون، عاش الملك، انا خاوه خاوه. علاش انا نقول لك انايا انا تنتمنى من الشعب الجزائري، راه تنقولها لكم، لا بقيت خرجت في شي فيديو تنعير الشعب الجزائري ونعير بوتبون، دفلوا لي على وجهي. انا ما نطريتش، دورت الكاميرا، دورت الكاميرا، انا دورت الكاميرا. الناس اللي عايشه هنايا عندهم البارتمات، هذا لا عاد يستاهل بارتما. هو العمود الفقري للبلاد، هو القلب النابض للبلاد، هو العقل المدبر للبلاد. اذا مثل شعوب العالم اللي تتغنى كلها جهاز مخابراتها، اذا نحن كشعب جزائري نتغناو بجهاز مخابراتنا ونتغناو به ونفتخروا به ونحترموه، وكذلك نوجه له التحية والتقدير، لانه هو اليوم من يفكك في هذه المنظمات، وهو اليوم من يجفف في هذه المستنقعات، وهو اليوم من يعني اطاح بكل هذه الرؤوس الافاعي اللي حاولت انها يعني تمشي بعض الاجندات الصهيو مخزنيه على مستوى كل منصات التواصل الاجتماعي.